کیا آکھدا ہاویں دنیا اچ؟ ایہو کیا آکھدا ہاویں کہ میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا کعبہ، قبلہ، مسجد، منبر، مصحف تے قرآن وی توں، میݙے فرض فریضے، حج زکوٰۃاں، صوم صلوٰۃ اذان وی توں، میݙا ذکر وی توں، میݙا فکر وی توں، میݙا ذوق وی توں، وجدان وی توں، میݙی آس امید تے کھٹیا وٹیا، تکیہ ماݨ تے تراݨ وی توں، میݙا پیر طریقت، مرشد ہادی، شیخ حقائق دان وی توں۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نہ تاں کہتر، کمتر، احقر، ادنیٰ، لاشے لا امکان۔ جیڑھے میݙے پیر فرید نے نا، حضرت صاحب، پیر فرید سئیں نے سرائیکی زبان اچ جیڑھے اے حضور دے عشق دی ڳالھ کیتی ہے، یقین ڄاݨو، یقین ڄاݨو، ترجمانی میݙے پیر فرید نے کیتی ہے۔ خدا دی عزت دی قسم، ہر شیخ بزرگ، چاہے قادری ہے، چاہے چشتی ہے، چاہے نقشبندی ہے، چاہے اویسی ہے، چاہے غوث پاک دے منݨ والے ہن، چاہے شاہ اجمیر دے منݨ والے ہن، بابا فرید ہن، داتا گنج بخش علی ہجویری ہن، لال شہباز قلندر ہن، حضرت سلطان باہو ہن، علامہ اقبال ہے، ترجمانی فرید نے کیتی ہے۔ ڳالھ سارے عقیدہ ہکو آ۔ علامہ اقبال کول جو ونڄ پچھو، ݙاڑھی مون قلندر لاہوری کولوں، او وی فرید دی زبان عقیدہ رکھیندے کہ نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر۔ میݙا عشق وی توں، میݙا یار وی توں۔ ہے فرق، نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر، وہی یاسین، وہی طٰہٰ، وہی قرآن، وہی۔ اے ݙس کہ میݙے محبوب دی شان وچ قصیدے پڑھدا ہاویں یا ڳچی گھٹیج ویندی ہے؟ یاد کریں، میݙا دوست، او کریم آقا دے نعرے مارو۔ جیڑھا دنیا وچ، میں تہاکوں اے ڳالھ، آخری ڳالھ کر کے ہݨ اپݨی گفتگو ختم کرینداں۔ خدا دی عزت دی قسم، اے جیڑھی میݙی سر تے ٹوپی ہے نا، اے ٹوپی، اللہ دی عزت دی قسم، اے غلامی مصطفیٰ دا صدقہ۔ میݙے پیر فرید نے دیوان بھر ݙتن، تاجدار کائنات دی نعت لکھدے ہوئے اے جیڑھا شعر پڑھے نے نا، اے شعر وی عطائے مصطفیٰ ہے۔ جیڑھے ویلے میݙا پیر فرید ہجر دے وچ تڑپدے رہ ڳئے، راجن پور دا ہک آدمی ہا، علامہ اقبال کول ڳیا تے روز علامہ اقبال آکھے، کوئی خواجہ صاحب دا شعر تاں سݨاؤ میاں صاحب۔ ہݨ روز شعر سݨیندے، نویں نویں کافی سݨیندے۔ ہک ݙیہاڑے آکھدا پئے، ڳل لاوݨ تے پھتکن ٻاہیں۔ اے کافی دا مصرع۔ پھتکن ٻاہیں۔ علامہ اقبال صاحب کیونکہ سیالکوٹ دے ہن، حضور خواجہ فرید سئیں دی زبان سرائیکی، او وی خواجہ صاحب دے وقت آ۔ بھئی میاں جی، اے پھتکن دا مطلب کیا ہے؟ خواجہ صاحب نے پھتکن کیا آکھے؟ انہیں آکھیا، سئیں، ہݨ الحمدللہ 2 مہینے پہلے قربانی گزری ہے نا، ٻہوں سارے لوگوں کوں سعادت تھئی ہوسی قربانی دی۔ کریم آقا، اے پھتکن دا کیا مطلب ہے؟ انہیں آکھیا، سئیں، جیڑھے ویلے جانور دی گردن کٹیندی ہے نا، چھری پھردی ہے قربانی دے وقت، گردن کٹیندی ہے، شہ رگ کٹیندی ہے، شہ رگ۔ جیلے شہ رگ کٹیندی ہے، جانور تڑپدے، شہ رگ کٹیجݨ دی تکلیف ہے۔ اساں سرائیکی جی کوں پھتکن آکھدوں۔ اڳوں علامہ اقبال ہا، ڳالھ اتنا سݨیس، زار و قطار رووݨ پئے ڳیا۔ ڳالھ سمجھ آئی کہ حضور خواجہ صاحب آکھدن کہ اے کریم آقا، فرید تیݙے ہجر اور جدائی وچ ایویں تڑپدے جیویں جانور دی شہ رگ تے چھری۔ جیڑھے ویلے اے کیفیت علامہ اقبال نے سݨی نا، دوستو، ول میݙے ایہو جیہاں جیڑھے وی درخواستاں رحمت للعالمین دی بارگاہ اچ پہنچاں، ول او وقت وی آ ڳیا، وقت وصال۔ اور کریم آقا نے فرمایا، فرید، ہݨ ہجر دی ڳالھ ختم۔ ہݨ تیݙے اتے جیݙا کرم کہ الیوم بصر حدید وے، ہر وقت یار تے دید وے۔ ول جیڑھے ویلے اے منزل آ ڳئی، ول میݙا قبلہ اے ذوق آہدے۔ ول فرید سئیں نہیں آکھیا، کریم آقا نے آکھے، اٹھ فرید۔ ہݨ او فرید جیڑھے آہدے ہن، تساں آپ سوچو کہ او فرید جیڑھے ساری زندگی فرمیندے ہن کہ، آپ فرمیندے ہن کہ اچھا، میرے کوں ذہن چ آ ویسی، مسل جائے۔ اچھا، او اچ نیاز اساݙی موڑی والے فرید، ول فرید نہیں آکھیا۔ ول اے او فرید جیڑھے آہدن، توڑیں جو دریا نوش ہن، پرجوش تھی خاموش ہن، اسرار دے سرپوش ہن، صامت رہن مارن نہ بک۔ او فرید ول آپوں آکھدا پئے؟ نہیں، نہیں۔ سرکار نے آکھیا کہ اٹھ فرید، ہݨ آکھ کہ خلقت کوں جیندی ڳول ہے، ہر دم فرید۔